як силсила кишварҳо ё қудратҳое ҳастанд, ки онҳо ҳамеша мисли устухон дар гулӯ ҳастанд. بگیم از زمان استعمار قدیم از ربودن و دزدیده شدن و گروگان گرفتن من سرورهای کشورهای دیگر است یا مثلا چیزهای جمعیتی پیشوایان جمعیتی این یک سابقه تاریخی دارد. صدام هر چی باشد از جانب دادگاه کشور خودش به دادگاه کشیده شد و مثلا فرمان اعدامش یعنی قتل او صادر شد. مثلا قذافی رو بگیم شورشگران آشوبگران کسی نباشد یعنی در کشور خودش. برای چی نیکولاس مادورو با خودی سربازان ونزوئلا اعتقاد نکرد و تمام محافظانش از کوبا آورده شدند؟ وقتی که اختلاف با منافع درازمدتی آمریکا دارد، این کشور از حق استفاده زوری استفاده میکند، از اون کاربرد میکند و موافق قانونگذاری ملی خود یک رابر یک کشور دیگر یا شهروندان کشور دیگر رو میتواند به محکمه کشد. یعنی آنها از پول خود، از سرمایه گذاری خود، از شریک استراتژی خود به خاطر منفعت های خود گذاشتند. یگانه مردمی که یگانه جانبی که با ثبات و امنیت پایدار تاجیکستان واقعا منفعت دارد است خود مردم تاجیکستان است. درود بر شما بینندگان عزیز. در برنامه امروزه چرخ گردون دو نفر از سیاستشناسان تاجیک شیرعلی رضاییان و رستم عزیزی شرکت دارند و موضوع صحبت امروزه، موضوع داغ امروزه، موضوع قسمت پرزیدنت ونزوئلا نیکولاس مادورو است. برخورد جامعه جهانی چگونه خواهد بود و یک بعضی نفرها میگن که مثلا بازداشت نیکولاس مادورو که از جانب جامعه دموکراتی همچون یک دیکتاتور شناخته میشد کار خوب بود، جانب دیگر میگن که این پایمال شدن آزادی انسان و عملی نادرست تجاوز به خاک بیگانه بود. کدامش درست است؟ نگاه کنید، اولا بسیار سپاس که به برنامه دعوت کردید و این یک موضوع بسیار مهم و از جانب دیگر یک اندازه سایه روشنهایی که دارد، یعنی بسیار چیزای نامعلوم دارد. وقتی که ما در این باره میاندیشیم باید به ژرفنای موضوع توجه کنیم، چون که در فهمش امریکایی جامعه جهانی یا نظام سیاست جهانی یک سلسله کشورها یا قدرت‌های هستند که آنها همیشه مثل استخوان در گلو هستند و آنها رو با اون نظامی که امریکا در عصر 20 ساخت، آنها همیشه همچون یک تهدید یا همچون یک پدیده که باید نباشد شناخته میشه. از این دیدگاه اون روندهایی که در آمریکای لاتینی به ویژه در ونزوئلا بود همین گونه تعریف میشد و امریکا طبق اون شناخت جهانی که دارد این عمل رو در این کشور انجام داد. یعنی این یک چیزی نیست که از نگاه نظام جهانی که در امریکا هست باید نمیشد، بلکه راهبران یا سروران پیشینه امریکا همین گونه مناسبت رو با ونزوئلا داشتند، ولی این گونه ابزار رو برای حل مسئله اشتراک استفاده نمی‌کردند. ولی اینجا باز یک نکته بسیار ظریف هست. برای چی؟ برای آنکه قدرت‌های دیگری که حریفان امریکا هستند، آنها عملاً در این نظام امریکایی که هست تمام عرف و ارزش‌های آن را با عرف و ارزش‌های آن پایبندی ندارند، ولی از این تفسیرها به ویژه از حقوق انسان، از صاحب اختیاری، از کشور دموکراتی یا دخل ناپذیری کشور برای سیاست‌های خود استفاده ابزاری می‌کردند. بنابر همین این یک شرایط بسیار یک اندازه جالبه یا
омӯзандаи дар сиёсати ҷаҳонӣ шуд, ба он хотир ки дар оянда чӣ мешавад ва кадом кишварҳо аз ин гузина истифода мекунанд норавшан аст. барои он ки пештар дар амалкарди қудратҳои бузург хоҳ амрико хоҳ кишварҳои дигар бошад, айнан ҳамин рафтор ба роҳбарони кишварҳое ки масалан барои худ номувофиқ мешумурданд ба назар мерасид. дар асри 20 мо мисолҳои фаровони онро дорем. бале воқеан дуруст гуфтед. дар ҳамин таърихи худи амрико ҳам ин бори аввал нест ки президенти кишвари ҳамсояро медузданд. як президенти дигар бо номи ортега доранд ки ҳамонам дуздида буданд ва дар амрико бо қонуну қоидаи амрико суд карда буданд. рустами азиз, ба андешаи шумо суд кардани бигзор шаҳрванд бошад, бигзор президент бошад, шаҳрванди як кишвари дигар дар кишвари дигар аз рӯи қоидаи қонуни он давлат дуруст аст ё не? ببینید پیش از آن که به پهلوی حقوقی مثلا نگاه کنیم میخواستم یک قید بسیار مهم در اینجا باشد، یعنی بسیار تاکید داشته باشیم که همین 5 سال اخیر تقریبا ما با بحران شدیدی هم نظام بین المللی هم حقوق بین المللی جامعه جهانی روبرو شد و این آن چیزی که 3 ینور در ونزوئلا صورت گرفت، یعنی عملیات عزم مطلقی که از جانب ایالات متحده آمریکا صورت گرفت، این تنها یک نمونه آن است. اگر ببینید از سال تقریبا 21 به بعد از رفتن آمریکایی‌ها از افغانستان یا بحران اوکراین یا وضع خاورمیانه، جامعه جهانی دید که آن مکانیزم ها و آن تعهدات قبلی که روی آن نظام جهانی و به ویژه نظام امنیت جهانی پایبند بود دیگر روی کار نیستند. ببینید که تمام آن قرارداد و تمام آن پیمان هایی که داشتیم، یعنی اگر بگیم در مثالی سر قدرت آمدن طالبان یا سقوط مثلا رژیم بشار اسد و آمدن احمد شرعه که مثلا 1 سال قبل از این همچون تروریست بین المللی از نگاه تمام دادگاه ها و هم دادگاه بین المللی هم دفتر مقاومت با تروریسم سازمان ملل متحد و غیره به عنوان یک تروریست، یک سرکرده گروه تروریستی بود، ولی امروز ها دیدیم که حتی تا منبرهای بلند سازمان ملل متحد سخنرانی دارد و تمام لیدرهای جهانی دیگر با او ملاقات دارند، عکس‌هاش منتشر است و این یک ناباوری تمام جامعه جهانی رو نسبت به نظام می بگیم که حقوق بین المللی، تعهدات و همچنین امنیت بین الملل آورد. و دو دیگر این است که اگر با این سابقه نگاه کنیم، تمام ابرقدرت ها از چنین بگیم از زمان استعمار قدیم، از ربودن و دزدیده شدن و گروگان گرفتن من سرورهای کشورهای دیگر است یا مثلا چیزهای جمعیتی، پیشوان جمعیتی، این یک سابقه تاریخی دارد. ولی مثلا شاید در چند ده سال آخر همه گمان کنن که اون دورها گذشتن، ولی اگر نگاه کنیم مثلا دولت شوروی نیست، مثلا سالهای 40 پرزیدنت جمهوری ترکستان شرقی رو بوده بود، یا یکی مثلا اون کاری که 27 حفیظ الله امین، یعنی این چیزها هستن که باز دوباره قانون زور، قدرت زور آمدن. و حتی اگر اونی که مادورو با همسرش ربوده شد و اونی که مثلا نه بگیم که ارتش نه نیروهای ویژه ونزوئلا یا کار نخواستن کردن یا نتوانستن بکنن مانع کردن، و اونی که مثلا از روز اول در دادگاه برای چند اتهاماتی و مثل فروش مواد مخدر و چیز دیگر پیش نشد. من با همین متن که در اینترنت آشنا شدم، بسیار چیز عجیب است. در برابر آن که مثلا فروش مواد مخدر، باز یکی از اتهاماتی که به مادورو از جانب دادگاه آمریکا چی شد القا شد، این است که ایجاد خطر به امنیت آمریکا، یعنی به عنوانی که مثلا وای سرور کشور بود و سلاح داشت، این ها چیز. و همین صبح وقتی که
رئیس جمهور ترامپ گفت که ما دیگر امریکا دیگر مثل ابرقدرت عمل میکند و ما دیگر عذرخواهی نمیکنیم. یعنی این یک پیامی به نظر ما بسیار پیامی وخیم هست برای جامعه جهانی که دیگر ما از دوره اون تعهدات قبلی و بعد بگیم که مرحله صلح جهانی گذاشتیم، باز دیگر به قانون جنگل و هر کسی که امروز قدرت دارد زبان اصلی زبان قدرت است. و ببینید حتی اگر در بعضی ها خواستن در اینجا یک مقایسه کند با سابقه صدام حسین یا مثلا یا قذافی، ولی به نظر من این چیزها قابل قیاس نیستند. برای چی؟ صدام هر چی باشد از جانب دادگاه کشور خودش به دادگاه کشیده شد و مثلا فرمان اعدامش یعنی قتل او صادر شد. مثلا قذافی رو بگیم شورشگران آشوبگران کسی نباشد یعنی در کشور خودش کشتن، ولی مثلا نه قذافی را بوده شد و نه این. به نظر ما برعکس تا یک اندازه با وجود بعضی از شباهات یک پدیده نو هست و این یک هشدار شد برای تمام جامعه جهانی، برای سربارای کشورهای دیگر که دیگر نه همپیمانی نه مثلا تکیه به نیروهای بیرونه، چون که مثلا ما قبلا در سوریه هم دیدیم، در ونزوئلا هم برای تامین امنیت یا پایداری بسنده نیست. یعنی اون خبری که دیدیم تنها کسانی که مقاومت کردن این همین نیروهای ویژه کوبا بود که مسئولی تامین مثلا امنیتی و درونن که همه کشته شدن. یک سوال به شما رستم جان، برای چی نیکولاس مادورو با خودی سربازان ونزوئلا اعتقاد نکرد و تمامی محافظانش از کوبا آورده شدند؟ خب این یک چیز تاریخی هست. بسیاری از اون حاکمان دوری که با مثلا زرخریدان با نیروهای بیگانه تکیه کردن با این روزها روبرو شدن و حتی اگر به تاریخ خود ما هم نگاه کنیم، خب قبلا سامانیان یا حتی قبلا شما میدانید که وقتی دولت سلطانیان در زمان سقوطش یک چیز عجیب بود، یک فکت تاریخی. نمیدونم شاید مثلا مخاطبان گرامی داد، وقتی که در زمان سقوط دولت ساسانی محافظان یزدگرد عرب های هیره بودن. یعنی تو چگونه مثلا با عرب ها میری جنگ وقتی که محافظان خود عرب هستن و کسانی که این چیز البته چیز، ولی برای چی به نظر من ما خب نمیخوایم که مثلا در اینجا ما کارشناسی بخش چیزم آمریکا لاتین نیستم، ولی اگر با بعضی از چی نگاه کنیم، بعضی میگوید که ونزوئلا دولتی است که ذخیره بزرگترین نفت در چی دارد و غیره و هکذا، ولی 10 سال اخیر این معلومات دیگر چیز رسمی است که در 10 سال اخیر مجموع محصول داخلی ونزوئلا 80% کاهش شد. یعنی این همه ذخیره چیزی نیست که گرفتی و از مثلا قوا به بالفعل شود. سطح تورم، کاهش مجموع محصولات داخلی و بیشتر با ایدئولوژی و شعار داده شدن مثلا دولت به جای آنکه بیشتر به مسائل داخلی توجه کنند. شما تصور کنید که وقتی دولت تقریبا به 17.5 میلیارد دلار سلاح میخرند و اونها هم بسیارش قرض هستند و چی، این نشانه اون است که بیشتر توجه نه به اصلاح مسائل داخلی بلکه بیشتر به مسائل بیرونه هست. و اگر ما نگاه کنیم مثلا به اون چیزی که در شبکه‌های اجتماعی هست، هنوز مثلا بگیم علم مردم ونزوئلا ندیده. رستم عزیز، واقعا من با همین تاریخی ونزوئلا بسیار دقت کردم قبل از آن که در تاریخ ونزوئلا در اکثر حالتها قدرت همیشه به دست یک پلکونیک، بله، همین خیلی تغییر یافته است و همیشه یک کشور ناآرام و یک کشوری که به آیندهش باور ندارد همیشه همین گونه بوده است و حتی اونایی که
و ونزوئلا راهبری کردند همچون پرزیدنتی راهبری دولتشون. اونا هم یک مدتی خیلی کوتاه راهبر بودند، 1 یا 2 سال. بعد 2 سال با یک تبادلات دیگر میشه، در راهبری دیگر میبید. نوابست از اون که وای کمونیست است یا که جانبداری دموکراتی یا دیگر. بسیار میخوام از شیرعلی عزیز پرسم که وابسته به همین به اندیشه شما آیا نیروهای نظامی امریکا به این حد قدرت داشتند که پرزیدنت یک کشور را از جایگاه خوابش خیزانند و با همراهی همسرش برند به کشور خودشان و در آنجا از روی قانونگذاری خودشان سود کنند؟ اینجا در او صحبتی که رستم کردند یک اشاره بسیار نازکی شد درباره اینکه ما امروز در عرصه بین المللی در سیاست جهانی چی معین کننده است؟ نیروی قانون تعیین کننده است یا اینکه خودی حق استفاده زوری؟ و متاسفانه هم در دوام عصر 20 ما یک نوع توازن بین نیروی قانون و حق استفاده زوری را می‌دیدیم، چون که قدرت‌های بزرگ البته در عصر 20 و تا چهاریک اول عصر 21 با نیروی قانون یک اندازه هم باشد، اگر با منفعت‌های خودشان موافق باشد یک نوع احترام می‌گذاشت. ولی در حالت‌های بسیار بسیار مهم که با منفعت‌های آنها تاثیر می‌رساند هیچ وقت از حق زوری روی نمی‌گشت. و اینک در همین 50-60 سال اخیر تمام جنگ‌های شهروندی که در پهنای گوناگون دنیا با وقوع پیوستند عیناً همین استفاده موضوع یا حل موضوع یا رسیدن به هدف خود با استفاده از همین زوری است. بنابر همین امریکا وقتی که به این دسته بار دیگر به نمایش گذاشت که عرف یا احترامی نظام بین الملل، حقوق بین الملل که ما اون را شرطاً با همین واژه احترامی یا احترام قانون جنبست میکنیم تا به اون حد رعایت می شود که اگر اختلاف به منفعت‌های راهبردی به خصوص امریکا نداشته باشد. وقتی که اختلاف به منافع درازمدت امریکا دارد، این کشور از حق استفاده زوری استفاده میکند، از اون کاربرد میکند و موافق قانونگذاری ملی خود یک راهبر یک کشور دیگر یا شهروندان کشور دیگر رو میتواند به محکمه کشد. بنابر همین این پدیده که در ونزوئلا به وقوع پیوست، این البته برای در کوتاه مدت در سیاست جهانی تغییرات خیلی عمیق را به وجود خواهد آورد. برای چی؟ برای آنکه دسترسی شرکت‌های آمریکایی به نفت ونزوئلا میتواند با بازار جهانی مواد سوخت، ذخیره‌های سوخت تاثیر بسیار بسیار جدی رساند که این متناسباً با کاهش توانمندی‌های قدرت‌های رقیب آمریکا، به ویژه آن قدرت‌هایی که آمریکا می‌خواهد صدگذاری و بازداری آنها را در عرصه بین المللی انجام دهد. اینجا پیش از همه موضوع چین است بسیار مطرح می شود. یعنی این یک اندازه این با یک تیر رسیدن به چند هدف از نگاه آمریکا تفسیر می شود که پیامدهای منفی به آمریکا نخواهد داشت، به اون خاطر که خود همین پدیده معلوم کرد که حتی شریکان استراتژی و هم پیمانهای به اصطلاح ابدی ونزوئلا حاضر نشدن از این نظام که به وی میلیاردها دلار سرمایه گذاری کرده بودند، قرض ها داده بودند، از این نظام حمایت نکنند. یعنی آنها از پول خود، از سرمایه گذاری خود، از شریک استراتژی خود به خاطر منفعت های خود گذشتند، نه محروم نشدند. اینجا در فضای رسانه‌ای ما یک باوری خیلی خیلی یک اندازه خوشبینانه و گفتم ممکن که یک اندازه زیر تاثیر تفسیرهای کشورهای ابرقدرت آمده است که گویا اینجا این ابرقدرت‌ها از شریک خود در آمریکای لاتینی محروم شدند. برعکس دنیا این گونه نیست که آمریکا خیزد و در یک روز این عملیات را انجام دهد. حتما برای مثلا انجام این
мулоқоту гуфтугӯҳои пӯшидаи дарозмуддате буд. амрико, ман ба ин бовар дорам, ки ин шарикони стратегию ҳампаймонҳои Венесуэларо ғофилгир накард. амрико бо онҳо гуфтугӯ дошт, машварат дошт, фаҳмонд ва онҳоро ба ин оварда расонд, ки онҳо бар хотири манфиатҳои худ аз сармоя, аз шарики гӯё роҳбурдии худ дар Амрикои Лотинӣ даст кашанд. бинобар ҳамин, акои азиз, вақте ки мо ин мавзӯъро баррасӣ мекунем, дар дарозмуддат ин бисёр як ибратҳои манфӣ ё ибратҳои чолишбарангезро барои ҳамаи дигар қудратҳое меофарад, ки ба ҳар нав бо як қудрати бузург мушкил доранд. бинобар ҳамин, дар сиёсати хориҷӣ риояи ба истилоҳ эҳтиёти роҳбурдӣ, риояи тавозуни роҳбурдӣ ва ба вижа риояи хомӯшии роҳбурдӣ ё суқути роҳбурдӣ дар ин марҳила бисёр муҳим аст, ки манофеи миллӣ, давлатдории миллӣ ва суботу амнияти кишварҳо осеб набинад. саломат бошед. Рустамҷон, вобаста ба он чӣ ки Шерли гуфтанд, як андеша пайдо мешавад, ки оянда чӣ хоҳад шуд. Масалан, собиқ президенти Русия Дмитрий Медведев гуфтааст, ки оянда ҳамонҳое буруд мекунанд, ки яроқи ядроӣ доранд, ёки ба ин мазмун, ки яроқи ядроӣ фақат сабаб мешавад, ки амнияти комили шумо таъмин шавад. ин сухани Медведев. вале он чӣ ки Шерли гуфтанд вобаста ба ин, акнун ҷомеаи ҷаҳонӣ ба фикр бояд сар як хулоса биёяд, ки оянда чӣ мешавад. бибинед, дар ин ҷо он чизе ки шумо гуфтед дуруст аст, вале мо ҳоло масалан ҷомеаи ҷаҳонӣ абарқудратҳо сари ҷош, барои мо бештар муҳим аст, ки мо ба масоили дохилии мо, ба амнияти мо, ба масъалаи минтақа чӣ таъсире хоҳад дошт. Аввалин чизе ки масалан гуфтанд, албатта қудрат аст, вале танҳо доштани силоҳ ё танҳо доштани яроқи ҳастаӣ, силоҳи ҳастаӣ, ин чиз басанда нест. бибинед, ки ҳамин дар мисоли Венесуэлае ки суҳбат кардем, инқадар мусаллаҳ буд, ки шояд мусаллаҳтарин кишвар дар ҳамон қораи Амрико баъд аз худи Иёлоти Муттаҳидаи Амрико буд, вале ҳеҷ кадоми онҳо масалан ҳеҷ коре наомад, як тири шилик накард, ягон бигем ки мушаке партоб нашуд. бештар ин чизҳое ки он чизе ки барои мо воқеан нигаронкунанда аст, ҳангоми масалан буҳрони шадиди низоми паймонҳо ва масалан созишномаҳои байналмилалӣ, мо чӣ кор метавонем кунем? Барои мо чӣ паёмадҳое дорад? аввал ин чизе ки бибинед, ҳоло дар Амрико ҳамеша ҳамин хеле буд, ки низоми ҳуқуқи миллӣ бартария дошт ба ҳуқуқи байналмилалӣ. Русия ҳам дар ҳамин наздикӣ гирифт, аз лиҳози қонунӣ собит кард, ки дигар дар Русия қонунгузории миллӣ бартарият дорад ба қонунгузории байналмилалӣ. Тоҷикистон ҳанӯз мегам, шояд масалан дар мо ҳам бозбинӣ шавад, ҳанӯз дар мо бартарияти қонунҳои байналмилалӣ бар қонунгузории миллӣ ҳаст. вале вақте ки ин қонунҳои байналмилалӣ рӯи кор наомад, побанд будан ба чизи зебое ки корношоям ҳаст, аз лиҳози воқеиятгароии сиёсӣ, яъне бадгоҳи воқеиятгароӣ, ба фикр мо шояд чандон зарурат надорад. албатта бибинед, чанд паймонҳое ки мо дорем, паймонҳои иқтисодӣ, паймонҳои амниятӣ ва ғайра ва ҳаказое, ки Тоҷикистон ҷузъи он ҳаст, барои мо як чолишҳои нави ба вуҷуд омаданд. яке масалан вобаста ба масалан масоили марзиву ин ҳаммарзи ҷанубии мо. дигар ин чанд масоили дигаре, ки бибинед, мо дар сари ин созишномаҳое ки имзо кардем, нуктаи калидӣ ҳамин хатар буд ва нуктаи калидӣ ҳамин ҳампаймонии шарикон буд. вале дар ҳамин масалан 4-5 соли охир мо дидем, ки ин ҳампаймонҳо бештар кӯшиш мекард, ки ба он чизе ки барои мо хатар аст дӯстӣ кунад, то ин ки масалан аз манофеи бигем муштарак ҳифз шавад. дар ин ҷо ба фикри ман кишварҳои зиёди ҳад минтақа
اگر ما پیگیری کنیم آن پیام هایی که از جانب سران دولت ها و کارشناسان میروند، بیشتر کوشش میکنند که با بعضی از قرارداد و تصمیم های دو جانبه یا منطقوی روی آورند، چون از روی اون قول معروف یا که در رفیق میگه کس نخورد پشت من جز ناخن انگشت من. دیگر بیشتر کشورها کوشش میکنند که هم با مشکلات امنیتی هم با مشکلات اقتصادی و سیاسی که مواجه هستند، بیشتر خودشون یا حداقل بیشتر در سطح پیمان های دو طرفه با بعضی از جانب ها این مسائل رو بررسی کنند و از دیگر اون تعهدات عمومی و به اصطلاح صلح جهانی دیگر بیشتری از هم کارشناسان هم مثلا مسئولان و دستاندرکاران تا یک اندازه دلسرد شدن و چون 5 سال اخیر نشان داد که ارزش واقعی و ظرفیت واقعی بیشتری از این ابزار خیلی و خیلی محدود است و ما هم در اینجا بیشتر باید کوشش کنیم که با اون واقعیت هایی که داریم و با اون نیروها و ظرفیت های واقعی که داریم تکیه کنیم و دیگر این پیمان ها و شریکان در همون روز مبادا در روز سنگین نمیتواند مثلا 100% کفیل یا حامی منافع ما باشند. اگر اجازه باشد با همین چیزی که رستم گفتند من 3 نکته رو میخواهم شریک کنم. یکم این که یک ویژگی است درباره واقعیت‌گرایی در سیاست بین‌الملل. متاسفانه یا خوشبختانه واقعیت‌نگری یا واقع‌بینی در عرصه بین‌المللی یا در سیاست جهانی وای وابسته است به توانمندی‌های دولت. مثلا از نگاه آمریکا یا هر یک کشور دیگری ابرقدرت واقعیت‌نگری تفسیری تماما دیگر دارد و از نگاه ما واقع نظری دیگر دارد و وقتی که ما درباره متاسفانه تجاوز شدن حقوق بین الملل صحبت میکنیم، اینجا باید به یک موضوع اشاره کرد که خودی حقوق بین الملل که بعد از روی کار آمدن سازمان ملل، یعنی اصل های حقوق بین الملل که در آیین نامه سازمان ملل آمده است، پیش از همه برای کی است؟ برای کشورهای ابرقدرت یا برای کشورهایی که در اصطلاح در حال رشد هستند؟ همین ارزیابی همین آیین نامه معیارهای حقوق بین الملل نشان میدهد که پیش از همه حقوق بین الملل برای حمایه کشورهای رو به انکشاف از قدرت‌های جهانی است. بنابر همین به نظر من البته بر علاوه اون چیزی که رستم گفتم من شریک کردن هستم که همین پایبند بودن تاجیکستان به حقوق بین الملل در حالتی که این کار نمیکند برای ما بیشتر نفع آور است از اینه که ما از رعایت آن یا دعوت به رعایت آن دست کشیم. به اون خاطره که دیگر ابزار قانونی یا ابزار حقوقی نمیماند که ما رو از یگان قدرت بیرونه یک اندازه مثلا در اساس قانون حمایت کند. بسیار اشاره خوب کردم در مورد اینکه تا کدام اندازه همپیمان ها و شریکان استراتژی در شرایط امروزه با تعهدات خود پایبند هستند. مثلا اون 2 حادثه که ما ماه گذشته یا از ماه نوامبر به دکبر در مرز تاجیکستان با افغانستان رخ داد، ما خود شاهد شدیم که یگانه از همپیمان تاجیکستان در این باره اظهارات ندادند. همپیمان های ما در همپیمان و شریکان راهبردی ما در پهنای آسیای مرکزی و هم کشورهای دیگر. فقط اینجا 2 اشاره کردن ممکن است که مناسبتی یا برخوردی بسیار شدید از جانب پاکستان که شریک استراتژی ما است و ایران و مشاهده رسید. تحلیل و ارزیابی هایی که ما از کشورهای منطقه داریم، کشورهای همسایه ما داریم، آنها خیلی و خیلی از احتیاط کار گرفتن. تو هم یعنی از احتیاط کار گرفتن، از این حادثه یک اندازه خیلی ترسیدن و هم برای نرنجاندن طالبان و هم برای تامین آینده خود یا مشکل نساختن برای آینده خود از این چیز در این باره یک موقع رسمی خود را معلوم نکردن. حالا که این 2 حادثه که در مرز ما شد، این یک
ҳушдори бисёр ҷиддӣ ба тамоми кишварҳои Осиёи Марказӣ аст. Ба он хотире ки ин як таҳдиди бесобиқа ба низоми амнияти минтақаӣ аст, ки вай метавонад дар дарозмуддат боз чолишҳои дигарро изофа кунад. Ва нуктаи сеюме ки шарик кардани ҳастам ин аст, ки мо бояд воқеан ба воқеабинӣ гузарем. Воқеабинӣ аз рӯи тавонмандиҳои Тоҷикистон. бовар накардан ба ҳар гуна ривоятҳо, бовар накардан ба ҳар гуна ривоятҳои берунӣ, ривоятҳо ва афсонаҳои берунӣ. Ман пеш аз ҳама беруниро дар назар дорам, ки гӯё касе омодааст моро аз чизе бар зарари манфиатҳои худ ҳимоят кунад. Ин чиз нест. Ва ягона мардуме ки ягона ҷонибе ки ба суботу амнияти пойдори Тоҷикистон воқеан манфиатдор астанд, худи мардуми Тоҷикистон аст. Дигар ҳеҷ кишваре, ҳеҷ қудрате, ҳеҷ ҳампаймоне ё шарике агар манфиатҳои роҳбурдии худаш ё манфиатҳои амниятии худаш агар бароварда нашавад, дар баробари мо истод намешавад. Бинобар ҳамин ҳам таҷрибаи кишварҳои ҳаммарз, ҳам таҷрибаи охири ки мо дар 5 соли охир таври Рустам бисёр хуб зикр кардан дар арсаи байналмилалӣ мебинем, нишон медиҳад ки пойбанд мондан ва бовар кардан ба афсонаю ривоятҳои берунӣ кишварро як андоза ба осудахотирӣ мебарад ва ин метавонад як фориғбол мешавад. Бале, фориғболӣ мебарад ва як метавонад як бумбастеро дар ҷаҳонбиниҳо ба вуҷуд дорад, ки мо бояд ба ин сӯ наравем. Николас Мадуро воқеан дар ҳабсу масалан зиндонӣ кардани мухолифандешону поймол кардани ҳуқуқу озодии мухолифинаш пешдоз буд, вале ин маънии он надошт ки ӯро ба ин тарз суд кунанд. Ҳамин аз ман дина изҳороти иттиҳоди Аврупоро таваҷҷӯҳ кардам. Онҳо аслан ба ҳамин маънӣ гуфтанд ки ҳа, вай одами бад буд, лекин он тарзе ки ҷониби Амрико анҷом дод, ин қабул нест, барои он ки аз рӯи қонуну қоидаи худи Амрико бояд суд кунад. Медонед ба онанд ба чи аст? Вақте ки шумо як нафари беморро мебинед, медонед ки вай ба дигар табобат намешавад, фақат ба хотири дилбардориш мегӯед ки ман бисёр мехостам ки ту сиҳат шавӣ, вале аз дасти ман чизе намеояд. Яъне ин инҷо як чизи дигар ҳаст. Иттиҳоди Аврупо дуруст ки он камбуду он ҷиноёте ки масалан эҳтимолан Мадуро дар Венесуэла анҷом дод, ин сари ҷош аст. Вале агар шумо ба он айбномае ки аз ҷониби додгоҳи Амрико пешниҳод кунед, ҳеҷ чизе дар бораи Венесуэла нест. Яъне рабуда шудани Николас Мадуро ва ба додгоҳи Амрико кашида шудани ӯ танҳо он ҷиноятҳои эҳтимолие ки нисбат ба манофеи Амрико аст. Яъне дар он ҷо ҳеҷ ҷое агар ба айбнома нигоҳ кунед, ягон ҷо нафта ки шумо масалан ҳуқуқҳои масалан мардуми Венесуэла поймол шуд ё ин чиз шуд ё саркӯб, на ҳеҷ чизе. ҳатто як айбдоркунишон ин буд ки гӯё Николас Мадуро дар нигоҳ доштани ғайриқонунӣ яроқ гуноҳкор аст. охир вай дар Венесуэла, шумо дар Амрико, ин ба ин чӣ дахл дорад? Вале ба вуҷуди ҳамин орзу мекунем, умед мекунем ки ҳатто дар суди Амрико ҳам бошад, ин ки ҳамон судие ки Мадуро бояд суд кунад, аз рӯи адолат бояд суд кунад. Ҳамин ки умед дорем, зеро ин нафар чандин маротиба ҳатто қарорҳои Трампро бекор карда будааст ва яке аз судияҳои хеле муваффақу номдор ҳисоб мешавад ва мегӯянд ҳама ба ин бовар доранд ки аз рӯи ҳамин суд мешавад. ин ки ҳамин судия ҳам ва худи Мадуро ҳам решаҳош ба Исроил мерасанд ва судия ҳам мерасад, ин аллакай мавзӯи баҳси дигар аст. ин буд барномаи навбатии Чархи гардон. дар меҳмонии мо ширкат доштанд Шерли Ризоиён ва Рустам Азизӣ аз сиёсатшиносони Тоҷикистон. муваффақ бошед, комёр бошед ва ташаккур ба шумо барои омадану вақт сарф карда.
مهمانی ما شدند. سلامت باشید.